موافق درخواست‌های شما امروزه ویدیو میشود یک چند فکتی جالب و عجایب درباره یوریو و از همه چیز مهمش که ما امروز گپ میزنیم در این ویدیو آنایی که برای چی تقریبا در تمام جهان یوریو را بد میبینن. گپ میزنیم درباره مناسبت یوریو نسبت خریستیانینا نسبت مسلمانا و چی سبب شد که 6 میلیون یورو گیتلر کشت. و پیش از ویدیو را سر کردن چون هر وقته برادر سلکه که در کامنتاری ویدیو ذکر پیش دیگه این سلکه با شما امکانیت میده که در برد جنگاور و بازینگرو پول کار کنین. این کارا چگونه کرده میتونین؟ بس که در کامنتاری ذکر پیش ده بگذارین رجیسترات کنین. در خود همون سایت میبینین که به نزدیکی کی بازی داره کی بای داره کی یعنی که کارهای ورزشی و شما در همون ورزشگری دوست داشته خودتون میتونین که در بردیو سوم کار کنین و فراموش نکنین در وقت پول رجیستراسیون کردن میتونین که پروموکد کانال استفاده برین که پروموکد به شما امکانیت میده تا که بونوس به دست بیارین و این بونوس هم مونده میتونین پول کار کنین. سلکه برای رجیستراسیون پروموکد برای بونوس به دست آوردن البته که در کامنتاری ذکر پیچیدگیه. و برادر پیش از آغاز کردن میخوام که معنای یک چند کلمه را در شما فهمونم که این گونه کلمه ها در دوام ویدیو بسیار واخورده میشوند و خیلی کلمه را به زبان تاجیکی ترجمه کردن دشواره و من میخوام که معنای کلمه را در شما فهمونم. یعنی که ما میخریم در ویدیو کلمه با مانندی антизимитизм. антизимитизм чияй؟ یعنی که مناسبت دشمنانه و نفرت انگیز با یهودیان. یکمین بار антизимитизм در وقت سوم ریخ ناتسیستی گرمانیا پیدا شده و خیلی ولایت‌های آلمان در وقت هم البته که خیلی مقدار زیادی یوریو یعنی که یهودیو را نصف نابود کرده. لیکن مناسبت دشمنانه و نفرت انگیز نسبت یوریو ریشه‌های دور و دراز قدیمی داره یعنی که زیاده از 2000 سال. در این ویدیو ما گپ میزنیم که برای چی همین گونه رفتار نسبت یوریو پیدا شده چی گونه او پیدا شده و تا امروزه چی نتیجه ها داره یعنی که انا همی антизимитизм که معنای این کلمه را در اول ما گپ زدیم. خوب ریشه دووندن антизимитизм از وقتای ریشه دووندن خریستیانство و پنگ کردن این دین در بین یوروپایی ها مینامند. در اول پیدایش خریستیانство با یهودیسم یعنی که دین یوریو کنکوریر میکرد رقابت میکرد و بعدا آهسته آهسته حرکت میکنه که از او خودش دور بگیره. و باز یک کلمه داریم که نه همه شناسای معنای این کلمه را میفهمونم چی معنی داره یعنی که کلمه دگماتیکای. خودی معنای کلمه دوگما چیه؟ موقع درباره اعتقاد همچون یک حقیقت تغییر ناپذیر که در همه حالت تغییر مییابد. یعنی که در عموم دگماتیکای خریستیانی به همون تکیه میکرد که ماس یوریو کشتگیان ایسوس خریستوس و تنها یوریو در مرگ و گناهگاران انه که در اصل گناهگاران در کار ریمیو. لیکن چی خیلی که نباشه ما از همین گناه سبب بدبینی یوریو در دوام 100 ساله های بعدی میشود. در عصرهای میانه антисемитська ریتوریکا تا چند دهشتناک و بیرحمانه شدن میگیره که در نتیجه او وقت شروع میکنن براندن یوریو از اروپا. بسیار رفتارهای بیرحمانه و دهشتناک نسبت او میکردن یعنی که لاتوکوب کرده میکشتن خانه هاشون سوزانده چپا کرده با گیت میراندن و دیگر کارهای دهشتناک نسبت او. و بغیر از این یوریو را گناهگار میکنن در قربانی کردن کودکان خریستیانینا و این به همین درجه در سر خریستیانینا که در تمام اروپا زندگی میکردن تاثیر سخت میرسونه که تقریبا تا وقتای امروزه را او با گپ باور میکردن. در آخری به همون درجه آورده میرسونه که در وقت کریستوف پخود خریستیانینا تمام جایهایی که در اونجا یوریو زندگی میکردن و همچون در خود اروپا خانه های او را خراب میکنن و این کار سرکف تصدیق کرده دستگیری میکرد و همچنان آزاد کردن زمین های مقدس یعنی که آزاد کردن او زمین ها از دستی یوریو بود و همین خیلی به همون درجه آورده میرسونه که در عصرهای 12 و 14 بدرقه کردن راندن و پیش کردن یوریو یک بار دوچند شدن میگیره برابر مسلمانان و همچنین بسیار کشورهای غربی این کار انجام میتن. این رخ میده در فرانسه، ولیکا بریتانیا، اسپانیا و دیگر دولت‌های اروپایی. و درجه از همه چیز غیریادیش چیه که سال 1264 پولشا با یوریو پناهگاه پلیتیکی و آزادی دینی میتن. شامل بردار بشونیم و همچنین بدبینی نسبت یوریو در وقتی
пандемияи эпидемияи чума мешавад. чӣ хеле ки дар замони мо мисол эпидемия будак, пандемия шидаги буд, коронавирус, дар он вақт мешавад чума. ва дар ин кор чӣ ба евреёро бад мебинанд? ӯро гунаҳгор дар он мекунанд ки гӯё ӯ чоҳҳои оба заҳролуд кардагиянд. дар асл бародаро ӯ ин кора намекарданд, лекин барои чӣ ӯро дар ин кор гунаҳгор мекарданд? барои он хотире ки шумораи беморон дар ин вақти пандемия дар байни евреё кам дида мешид ва ира фаҳмонда мешавад. ӯ нисбати дигарро хуб гигиенаи шахсишона риоя мекарданд. ӯ чӣ хеле ки гуфтем аз ҳама ҷо ронда шидаги буданд, махсус территория алоҳида дар зиндагӣ мекарданд. аз ҳамин хотир аз одамои беруна ӯ маҳкам буданд, яъне ки дигар одамо беморира ба круги ӯ оварда намерасонд. дар давоми якчанд аср евреёро ба гуноҳи заговор ва ё ин ки хиёнат гунаҳгор мекунанд. ва бо сабаби дигари бадбинӣ нисбати евреё дар он буд ки тарзи зиндагии ӯ ба бисёриҳо маъқул намешид, просто намефоридшон. барои чӣ хотир ки бисёр чизҳои дар ҳаёти ӯ дар зиндагии ӯ буд ки барои дигарон и ғайриёдӣ ба назар мерасид. мисол мегирем як чизи дигарш ба мисли рибо. чӣ хеле ҳамаи мо шумо медонем дар дини ислом рибо яъне ки қарз додан ба процент мумкин нест. а дар дини христианино ҳам ҳамин хелай бародаро. ва получается ин кора мусулмоно намекуна, христианино намекуна, бояд ки куна? фаҳмидем? ин кора евреё мекарданд. аз ҳамин хотир ин сабаб мешавад ки евреё аз дигаро доротар, бойтар шидан мегиранд ва ҳама управление, ҳама идораи пулу молиявӣ ки ҳастай зери дасти ӯ мешавад. аз ҳамин хотир бо бадбинӣ якбора дучанд шидан мегирифт. ва боз як калимае дорем ки бародаро бар бисёриҳо мумкин ки фаҳмо набошад. и гетто. гетто яъне ки чӣ маъно дорад? маҳалҳои махсуси шаҳри яҳудиён ки берун аз он яҳудиён ҳаққи муқимӣ кардан надоштанд ва дар баъзе кишварҳое ки табъизи нажодӣ вуҷуд дорад зинда монанд. яъне ки дар вақти еврейский гетто. шумо маънои калимаи геттора фаҳмиден. ҳамин тариқ барои евреё махсус ҷойҳо ҷидо кардагӣ буд ки дар ҳамун махсус районҳо зиндагӣ мекарданд ва дар дигар ҷойҳош ҳақ надоштанд. ҳатто дар баъзе шаҳрҳо евреёро маҷбур мекарданд ки махсус нишонаҳо дар баданашон гардонанд, то ки дигаро бифаҳманд асли миллати ӯро. яъне ки чӣ хеле ки фаҳмиден Гитлер якумин одам набуд бо чунин муносибаташ. дар назари аввал мо метавонем фикр кунем ки дар вақти пешрафти Европа ва рад кардани догматикаи христианӣ дар уҷа ин коро баҳс мешавад. неки не. антисемитизм дар ин вақт шакли дигари худша мегирад. бисёри миллатҳо евреёро гунаҳгор мекарданд ҳамчун душмани одамизот ва ин халқа ҳамчун одамони нолозима дар кураи замин меҳисобиданд. ва ҳамин вақт дар Европа оғоз мешавад ҳаракати эмансипатсияи евреё. яъне ки чӣ маъне дорад? ин ҳаракат ба евреё иҷозат медод ки дар ҳамун кишваре ки ӯ зиндагӣ мекунанд метавонистанд ки мисли шаҳрвандои ҳамун кишвар ҳуқуқи шаҳрвандӣ дошта бошанд. ин ҳаракат ҷорӣ мешавад дар Европа асрҳои 18-19, дар Россия бошад танҳо дар асри 20 баъди февралскии революсия. яъне ки пеш аз ин ҳаракат ҷорӣ шидан дар асри 20 евреё ҳуқуқ доштанд ки танҳо дар қисми ғарбии империяи Россия зиндагӣ кунанд. аниқтараш дар заминҳои имрӯзаи Беларусия, Украина, Литва ва Полша. дар вақти ҷорӣ шидани социал-дарвинизм як консепсияи нав пайдо мешавад ки антисемитизма тасдиқ мекунад. ин кор сабаби ҷорӣ шидани махсус ҳаракатҳои расистӣ мешавад ки дар бораи як миллати нолозима, як миллати зидди одамизод будани евреёро тасдиқ мекард. ва ҳамин кор оҳиста оҳиста паҳн мешавад дар байни кишварҳои Европа ки антисемитизма бисёри партияҳои давлатӣ тасдиқ мекарданд ва дастгирӣ мекарданд. баъдан пайдо мешавад як наукаи дуруғӣ ки ӯ тасдиқ мекард бартарии евреёҳоро дар болои дигаро ва хатара аз ҷониби ӯ нисбати дигар мардум ва ҳатто худи евреё. дар вақти паҳн шидани социални дарвинизм положенияи евреё ябора бадтар шидан мегирад. яъне ки ҳамин хел идея дар байни одамо пайдо мешавад ки чӣ хеле ки дар аввал гуфтем барои евреё махсус районҳо ҷидо мекарданд ки ӯ дар ҳамун ҷа зиндагӣ кунанд. баъдан чунин идея пайдо мешавад ки
اوره از دیگران دور نه، تماما نابود کردن در کره. درباره راسیسم نسبت یوریو یگانجو گم نمیشوه. و ایش هم نگفتن امونه که در عصرهای میانه خریستیانو یوریو را بد میدیدن و میخواستن که او را برانن از زمینهای مقدس. لیکن بعدا همه خیلی میشوه که اگر که یوری دینش ایواز کنه با خریستیانство، یعنی که خریستیانی میشوه، او را قبول میکردن. یعنی که در عصرهای میانه بیشتر بدبینی و جدو کردن نه تنها به خاطر ملت بود، به خاطر دین. و همین کار آیسته آیسته در روسیسکی امپریا هم جاری میشوه. یعنی که یوریایی که از دیگران دور بودن، اگر که او خریستیانство را قبول میکردن، میتونستن که مثل دیگر مردم زندگی کنن و تماما حق حقوقی که دیگران دارن ایو هم چنین حقوق داشته باشند. انتیسیمیتیزم میگذره به عصر 20 در بین مخصوص движениеهای روسو و بغیر از هر گونه تئوری‌های زاگور پیدا میشود. همچنین به مثل ماسون‌ها، سرداران کره زمین و دیگر تئوری‌های زاگور. اگر که شما بخواید درباره تئوری‌های زاگور فهمیدن، میتونید در کامنت‌ها بنویسین. دستگیری اگر بسیار باشه البته که ما میکنیم. مثال میگیریم سال 1903 یکمین بار چاپ کرده میشود حجت با نام پروتکل سینسکих мудрецов. این پروتکل به زبان روسی بود. یعنی که در این پروتکل گفته میشه درباره نقشه حکومت جهانی ساختن از طرف یوریو. این حجت خیلی هم مشهور شده، تیراژش به تمام اروپا و دیگر گوشه و کنار جهان پهن کرده می شود. با اون نگاه نکرده که بعداً میفهمند که این پروتکل در اصل دروغیه، لیکن بسیاری خلق در این باور میکردن. بیشتر انتیسیمیتیزم در آلمان دیده می شود. یعنی که موافق قانون او را حقوق شهروندیشون محروم میکنن. یعنی که چه خیلی که دیگران حقوق داشتن، یوریو او خیلی حقوق نداشتن و آیسته آیسته او را با راندن به گته ها آغاز میکنن. یعنی که گته چه خیلی که در اول گفتیم این مخصوص رایونایی بود که محض برای یوریو پیش بینی شدگی بود و او حقوق نداشتن که از او رایون بیرون زندگی کنن. او تنها در داخلی همون رایون زندگی میکردن. آیسته آیسته او را میرونن به کنسلاگرو که در اونجا با نابود کردن شروع میکنند. نتیجه چنین پالیتیکا و قانون سبب مرگ 6 میلیون یوری میشود. گیتلر در سخنهای خودش هر گونه شعارهای انتیسیمیتسکی را پهن میکرد و نابود کردن یوریو را یکمین هدف خودش مینامید و او را به همه مشکلی های آلمان گناهکار میکرد. در مغلوب شدن جنگ یکم جهانی، در کمبودی های اکونومیکی یعنی که قشاقی، در حرکت کمونیستی و دیگر مشکلی هایی که در وقت بالای سری او آمدگی بود. چه خیلی که گفتیم در وقت موافق قانون گرمانیا یوری‌ها را از حقوق شهروندی محروم ساخت. این برای دیگر دولت های اروپا یگان چیز غیرعادی نبود. برای چه خاطر که انتیسیمیتسکی حرکت در او هم پهن شدگی بودند و او هم دستگیری میکردند و همین خیلی انتیسیمیتیزم دوام یافت تا نیمه دیومی عصر 20. با اون نگاه نکرده که این موافق قانون نبود، نکی فاکتیچسکی در سر بسیار شهروندان اروپا ای گپ بود و انتیسیمیتیزمی که در وقتای SSR بود ایشم خاطررسان کردن در کره در وقتی حکمرانی کمونیستی. در نگاه اول آدمای کلانی که سر وظیفه میآیند از بین میبرند موافق قانون، جدا کردن ملتچگی و دینی را، حتی میسازند автономní oblasti یوری را و بغیر از همه در بین آدمایی که در مقام بلند نشستگی بودند یوریو هم بود. لیکن آیسته آیسته پالیتیکا تغییر می‌یابد. این سببی باز راندن یوریو میشود. چون این پالیتیکا محض آغاز میشود در وقتی حکمرانی استالین. در سالهای 30 چون این پالیتیکا را پیش میبرند با بهانه جستجو کردن خوینا. درباره وستوگ یعنی که دولت‌های شرقی باشه، انتیسیمیتیزم در اوام یک کاری عادی بود و ایش البته که فهموندن در کار نیست. سبب یکمی انتیسیمیتیزم در دولت‌های شرقی ای سبب‌های دینی بود. خیلی که در همگان معلومه رفتاری خریستیانو نسبت یوریو در دین اسلام هم همه خیلی. در زمان امروزه باشه انتیسیمیتیزم دیده می شود در کنفلیکتی که سر زدگی به خاطر جدا کردن تریتوریای فلسطین در بین عربا و یوریو. بعد جنگ دوم جهان سوال به میان میآید درباره مخصوص دولت ساختن که تا که در اونجا یوریو زندگی کنند و برگرداندن او به زمین‌های حقوقی خودشون. عرب‌هایی که در اون تریتوریا زندگی می‌کردن البته که ضدی ایده می‌شوند و در آخر در تریتوریای فلسطین ساخته می‌شود اسرائیل و ما از برادرها همین قدر دوام سال‌هایی که رفته است از اول تا آخر برای جدا کردن زمین مناقشه می‌رود در اونجا و خیلی که شما به نزدیکی در یاد دارین که چگونه مناقشه
ба ҷанг сар зад ва хунрезиам дар оҷа шидагиай. яъне ки бародарои шумо фаҳмидем ки движенияи антисемитизм чӣ гуна движения, чӣ гуна ҳаракат буд ва нисбати одамо чӣ гуна рафтор мекарданд. бози бисёриҳо мега ха еврей, нееврей, християни дигар не бародаро, дар инҷа гап дар бораи одам мерава ва рафтор нисбати одамгарӣ. Ман гапа барои чӣ гуфтанем? Ман пуштӣ намегирам, ман раздилият намекунам ягон дину миллата. Фақат чиша гуфтанем ки айни замон ҳамин гуна рафторе ки дар он вақт нисбати еврейҳо мекарданд нисбати дигарҳо ҳам мерава. мисол дар тамоми дар ҳар намуд странаҳо ҳастае ки мисол расизм, бадбинӣ нисбати дин, бадбинӣ нисбати миллат, геноцидо ҳастае ҳамин корро. ва фикри ақидаихтонро дар комментария бинависед. ҳамада хайр то видеоҳои оянда.